تمام دوستاں، السلام علیکم۔ دوستاں، سنگتاں، ما ادا ویڈیو حاجی رحیم خان مانجھیانی ءِ ریکارڈ کنگوں۔ 7 دسمبر 1967 12 اولاد ما ریکارڈ کتا۔ گڑا آما سلیم جانا یوٹیوب ءَ ڈاؤن لوڈ کتا، اپلوڈ کتا۔ کڑدے سنگتاں گوشتا، گوشتی کاں قصہ درکا گھٹ ایں۔ گڑا ما ترتو حاجی صاحب گرا اتکوں، حاجی صاحب ما ریکویسٹ ءَ کنگوں، کاں قصہ ءَ تو مہربانی ءَ کاں کو تفصیل ءَ گونی کا تر کاں۔ او بلوچانی سنگتانی کڑدیانی ریکویسٹ ایں۔ جی حاجی صاحب۔ بلوچیں براتاں، السلام علیکم۔ من حاجی رحیم خان مانجھیانی آں۔ من گوں براتاں گوشا گالواراں۔ مائیں لوگیں جھنڈیا، جھنڈی سے باقی مانجھیانیاں دیریں انجیں ٹکڑا اے گو درگلاڑا سنگلا گڈری۔ ما شار آں حکومت ءِ پٹواریانی سال ءِ بندوبست والائیں جنگ ءِ حکومت ءِ گئے شار کسوا کنگاں۔ آں روشی دروکا گھٹی ءَ بیتا ہند کسان و اودا ہند چینی و۔ مختا مڑ مئی گرا آتکا تھرسا و شی بلوچاں مجلس داتگوں کہ حاجی ءَ گوش مہربانی ءَ کھاں کسوا گو تفصیل ءَ پورائی ءَ کھاں۔ ما مختا شاید اگا بیان کنگانی پورائی ءَ۔ ٹوکیشیں کہ آں وختا ما جھنڈی ءِ گیست دو مرد سوں مانجھیانی۔ ماہاں شے نی سراتکگاں، ما کلاں شے جنا استفاق تا۔ ما ویلا زون گبرویں مردے تاں، مئی چک پیدا بیتگا سوں۔ آں گیستویں مردانی رندا مختا قریبا 200 مردوں۔ آں وخت ءَ سائیں تونسو ءَ بنا کس پہ شو کھاتک چیناں۔ ہمیدا دکاناں وتی حاجت پورا کتش، جہلا کس باز نہ شو، کسے روشے روشے شو۔ روشے مار حال بیتا، گوشتی حکومت کستیں ڈگاراں کچگیں، قلعہ دمبا ٹھینکا گرگیں۔ گڑا بزدار ءِ پنچ شش مڑشتا گو سردارا گونی کا۔ سردار صاحب تو مہربانی ءَ کاں، ما کستیں پٹواری ءَ وتی علاقہ نئیلوں۔ مئے گراستیں چیناں، مئے ڈگار لوڑافوں، مئے گراستیں ہاف چینیں، مئے ڈگار پیدا چین خنوں، ما دات چین خنوں، ما غریبیں تمنیوں۔ آں ویلا غربتو، آں ویلا تام چینیو، آں ویلا ہتھیار چینیو، کوئی شے چینیو، شدانی وقتو۔ گڑا گالوار ایشیں سردارا گوشتا نہیں، شا غلطے، حکومت ءِ قانون ءِ، حکومت وتی قانون ءَ پورا کان۔ او شا اے غلطی کا گالوارے، غلطے ٹوکا نواں کنے۔ بزدار سائیں پھر سو آتکا لوگا۔ لوگا کاتکگوں سائیں بیانا۔ بیانا کھڑدے روش گوستا، کھڑدے روشا شے پدا بزدارا حال بیتا، گوشتی پٹواری مناغوں، بانگوا تھی بانگوے بزدار سیما کھاؤں داخل بوں۔ ما بزدار ءِ 10 15 شتا پٹواری نی اگا سوے کوہا کستیں رہنگے آخری سیم ءِ جہلی بزدار ءِ سوے کوہیں۔ آں سوے کوہ ڈھاکا شتگوں، شیرا پٹواری آتکا گو بی ایم پی ءِ پنچ شش مڑ گاڈے رو شے وستا کہ پی یا حال بیتا کہ بزدار الوخ نئے پٹواریاں۔ بزدارا گوشتا، بابا گالوارے ما شار نئیلوں، برزا نواں بیائے، ما ڈگارانی کچگا وتیگا نئیلوں۔ آں بی ایم پی ءَ گالوار کتا، گوشتی مار پی ءَ گاڈے رسا ہمے واسطہ کہ لازمی بروے ڈگاراں کچے تہرے نواں، ما تہروں چیناں، ما روں برزا لازمی۔ گڑا ہمودا گالواراں کنن ڈا مڑسگوں۔ گڑا بی ایم پی چیئے جتائش، پٹواری چیئے جنرشتگوں۔ گڑا سائیں بے رکتش۔ بے رکتش تگوں گو پی ءَ۔ پی ءَ کشتگوں، گڑا پی ءَ سائیں کھڑدے روشا پدا، استیں ہفت ہشت روشا پدا، گڑا ملیشا کڑوکتا۔ گڑا مڑے آتکا شیرا آہیا گوشتا، بانگوا تھی روشے ملیشا بزدار سیما پجوخیں، اندرا پیوخیں۔ گڑا سائیں بزدار ءِ اے نیاما صلاح کتا، کلیں بزدارا اے بزدرا درگ لہڑ والا سنگل لہڑے گاں۔ گوشتا، اے پھلو مئے ضلع ایں، باقی سئے پھلوائے بزدار شاہ نواں بیائے، شار ما ڈاہا دے چی نزاں، شاہ بیائے دے نواں۔ او سئے پھلوائے تھا پھلوائے مثلاً؟ مثال، ابا ہے تو لما ہے، کعبہ ہے۔ ہاں۔ ما کا جہل جہلی ہوں۔ ہاں، ہاں۔ گالبر شاہ نواں بیائے، شہر ما دے کھائے پٹواری۔ ہاں۔ شاہ وتی علاقہ سو گو کنے، اودا بیداری کنے۔ ہاں، مبارکی مڑی اندر پھون، برزی علاقہ۔ ہاں۔ ہاں۔ بلوچستان تے سابقہ ہی گا۔ گڑا آں پھلوا سائیں، لما، ابھا، اے پلو اشتا دست گوتش۔ ہاں۔ شا نما بیائے، شا پلو ڈہا دما چیزے نہ دوں۔ شا بیائے دنما۔ ما صرف ایشیا جنگا دون نیلوں، درگلار سنگل۔ ہاں شا۔ ہمیں دو۔ گڑا سائیں گال بارے شینک بزدر جہلی پلو اڑسا، شتا سائیں ملیشا گا، سوے کو ڈھاکا شتگوں، گلانی گا آتکا ملیشا۔ گڑا ملیشا سائیں بزدار دیسا، بزدارا ملیشا دیسا، یکدم مورچہ گفت گوتش۔ ہاں۔ مورچہ گفت گوتش سائیں جنگ شروع بیتا۔ جنگ شروع بیتا۔ دومی روشو یا سیمی روشو، مئے وطنا جہلی پلوا، جھنڈیا جہلی پلوا، درنگے سے سے چکا، مڑے آتکو توپ جتا واہی داشتا۔ گوشتی حکومت ء بزدار ء جنگیں، کسے استے ہمتا کنے۔ ما شاں گیس دویں مرداں، 7.5 مڑ روان بیتوں۔ ما سائیں ارماشے آن جنگ ہمکریا بزدار ء جہلی سر ہمکریا ہیں۔ ما بیگاہ نواشام نواش آشتاو، اودا پجسگوں، نزی بیتوں۔ ما شے آں میدان ء راؤں سائے درین بوں۔ شاہ ہر ٹالا گونے، ہر ٹالا افتی سکیں سستیں مرداں پج کارے۔ سستیں مرداں نیاما کنے، سکیں شے پدا بے، آنکھ دیما بے۔ ار پدا اشاں راؤں ہمیر گا رسنی، نی نئے مئے آڑے، نئے مئے مورچائے، نئے مئے تیچیے۔ راؤں نی ہمیر گا پار نیاما کنے، رتکوں، رتکوں پدی راؤں۔ پار نیاما رونی۔ ہاں۔ نی مئے مورچا چینے نی۔ سائیں گالوارے نی بزداری اچ کریں، دا ملیشا اچ کریں، تا بزدارا پہ لیکھو چینا، ملیشا دا ما پہ دائیں دی سک چینا۔ ہاں۔ دائیں ہما گو بزدار کہ بوریں تھی ما بیر ہما شفاق کتا، دائیں تو گار ہیں۔ ہاں، ہاں۔ گالوارے سے کہ نی رو سنی ہمیر کا۔ سائیں ما ایر کفتگوں بنا، بنا کہ ما ایر کفتگوں سائیں میدانا پجسگوں۔ یا تو آ گوشتا، اے سستنا ادیگاں گڑک سا پدا۔ جنسش توپ کا چونے براتے بی، بلئی نواں۔ دیما آتکش، استیں توپ کے۔ ما میدان اشتو پجگا بیسگوں۔ آتکا شیرا بزدارے، گوشتی شاہ مچی گا تھانگر بگی۔ ما گوشتا اے حال ہے، اے مڑا اے حال کتا۔ گوشتی اے مڑا ما تاسے ہیں، گوشتے ہیں تافگا۔ من شوے کو امناگا۔ جہلاتی یہ وسم دچی نے۔ آنت دوشی لڑتا برداشتگوں۔ ملیشا دائیں جہلا گارے۔ گڑا سائیں آہیا گوشتا، ما دا چو بٹے دکھتاں شاہ حقی سمجھتی۔ آہیا جنک پاداں پھرن۔ بیرو کتائیں۔ ہاں۔ سائیں بیرو کتائیں، پدا آتکوں، پدا کاتکوں، سائیں مورچہ گفتگوں تیں ہما دویں درنگاں۔ ہاں۔ درنگ یکے لہڑا شیری پلوائیں، یکے پشتی پلوائیں۔ سگر دمب ہمیدنی، سگر رسی ہان بندا۔ ہان بند گیستے منٹا بڑدیں۔ ہاں۔ نشتگوں۔ ما بزدارا گونوں، مار توپا گونسوں، فرانسی گلٹی بوڑی، بزدار نے ما اے گلٹی بوڑی استوں کمیں۔ باز نیو، زیادہ ملکی سوں، ملکیاں پدا زہم گونسوں تش، دگا گونسوں تش، تفر گونسوں تش۔ دستاں ہور گسوں۔ گالوارے شیں گو زہماں آتکوں، گو دگاں تفراں آتکوں۔ مورچہ ما گفتگوں شے اژما پدی پلوا ہیاتوا آں ہورگ دستیں ونڈ سو ہر مورچہ پدا نیاستوں۔ گوشتی ٹوکیشن شاہ ایدا نندے گالواریشن جنگ ڈکی، جنگ ڈکتا بزدار مری۔ بزدار مرانا اکشتا جھیکنے توپ کا زیرنا جنگا کھنا نہ بروی۔ آں شے اژما پدا نشتگوں، ما دیما نشتگوں۔ شفا سائیں ما جاگوں، کسے، کسے ڈپٹیا دوں، کسے وفسوں۔ دو روشا چینی اتکا۔ سب کائنا۔ سیمی روشا روش ٹکا سائیں آتکا ہما میدانا کا آتکا تو جکینا کن کوئی فرش چی پیدا نہیں ہو۔ ہاں۔ گالوارے شے فوجا۔ ہاں۔ آ غلطیں تو بازیں آتکا و لہڑا رتکا۔ ہاں۔ سری یگا تو ماخسوں۔ اچھا با۔ آتکا و لہڑا کہ رتکا۔ لہڑا کہ رتکا، سری تو ماخسوں، آ غلطیں تو بازو، مارسے دنی تو پہ جنگی نسوں، اے شو اندرا، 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 ہان بندا شو، آ تو پہ بتکوں ڈا مار جنگی سوں۔ آ یہ غلطیں یا گو لہڑ رشگا تو پہ جتا۔ ہاں۔ آ تو پہ کہ جتا ای سائیں، ملیشا ہے، بھگتاں اتکائیں بلوچ، او فوجا یک دم چما پٹے بوٹے مورچہ گفت دی۔ مورچہ گفت دی، جنگ ڈکتا۔ سائیں جنگ ڈکتا، جنانا، جنانا۔ یعنی مورچہ بکو گرگیں ملیشا؟ ملیشا گرگیں، شے شیری پلوا درنگے۔ ہاں۔ ارما شے شیرا۔ شے مئے درنگا، کمیں شیر ہیں، کمیں دیر نہیں۔ ہاں۔ ملیشا مر ہتھیار دے مزن گونو۔ ہتھیار گون سو تھی، ہمیں بوڑی۔ ہاں۔ زیادہ ہمیں بوڑی سوں۔ ہاں۔ گالوار ایش کہ تھی ہتھیارے مار آں وخت چی کل نہ خفتے۔ ہاں۔ گڑا پھدا آتکوں مطلب کسوا منارگاں۔ ہاں۔ اچھا۔ جنگ ڈکتا دے دو روشا دے سئے روشا۔ زور بستا جنگا۔ ملیشا سائیں فولیو بھائیں حکومت لوگا ایشے استو ہر گنے کستو سٹیو، ارتاریو، تیچیو، میں بزدار بلوچ گڑا ہمیلا کوئی شہ چینیو۔ ہاں، ہاں۔ ایشاں گو پی یا گالوار کتاک، نئے مئے گڑا ایرگیں فوجے کہ ایشوں، نئے مئے گڑا ایرگیں ہتھیارے کہ ایشنی گڑا۔ مار غرق کتئی، مار پیگا چین علی، ما دیما کتن چی شو سکنا۔ یا مہربانی یا کمار لوٹ پھدا، یا مئے پلوا فوجے نوکیں دیندے، بڑے ہتھیاراں دیندے۔ پی یا سائیں لوٹاں تا سردار، سردارا گوشتی، بندوبستا مپیروکاں چینا۔ ٹاؤکیشیں حکومت تے زور بی چینا۔ بزدرے گا۔ گالوار شیں فتی راجا ہٹائے، مہربانی کھاں۔ گالوار شیں ملیشا نواں چیئے گوشوں۔ پٹواری بل بیاؤں، گاراں کچو۔ بزدرا سردارا مردے دیندا سا کہ منا پی یا ایرگا گوشتا، بابا حکومت شہ زورا نوی۔ گالوار شیں ار مئی راجے مہربانی کنے بلے دیسی۔ بزدرا گوشتا، نئے ایرگیں سردارے مئے کار ہے، نئے ایرگیں سردارے راج ما بوں۔ ٹاؤکیشیں حکومت الگ مار زال طلاقیں، یا گالوار شیں مار کشی گار کھاں، اندرا پیہی یا بورنونی، کشنی، کینا پھدا رو۔ سوال پیدا نہیں بلونی۔ سائیں گڑا سردارا گالوار کتا گو پی یا کہ مئی کا چین منی۔ ہاں۔ گڑا سائیں پی یا فوج نوک کتا۔ گڑا ہمیرگیں اردے دیندا سی۔ آئی انتہا نے ہتھیار، بڑے بڑے ہتھیار دیندا سی۔ اولاد اے ما میں بوڑی بوڑی سوں۔ سائیں آتکا گڑا بزدارا 10 ترسو نوک کتش۔ بزدار باقی نہ، درگ لاڑ۔ سنگل۔ بس۔ تے سرت کیے ہمتا کنے بیائے، حکومت نو بیتا، فوج نو بیتا۔ آتکوں، آتکوں، چی آتکوں، آتکوں کل یا زہم یا تفر یا گڑا سائیں گالوار ایشیں کہ دومی روشا ترسا بوتکا۔ ہاں۔ تھیبرے کہ بوتکا، ارما آدما مان آتکا، درنگیو آن درنگ لیٹے تو سٹ تھی، تھیبرے بزدارا تو پس داک تو جنانا جنانا چپ کتی۔ چپ کتی، ایک سائیں دمبا آن ترسا چین بوتکا، اشما میرگا کتا گوشتی مشینا توپ کے مان آتکا پرشتا۔ ہاں۔ گڑا سائیں جنگا جسا، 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 کوئی شے چینیو ما لنگڑی گا، تام چینیو، ہمیلا پہ استو چینا۔ چیارمی، سیمی روشا ہمکنے زمبے کھاتک ملے، چونکہ چیار مردنا باجری ہیں۔ آفڑانی دے پامپے آف بنا لہڑا، اودا توخیو، اوڈریا ما لکھنا، درکھنا شو آف بار، تھرے مدا کرگا کاتکون، نہ چاہیو، نہ تامیو، نہ کوئی شیو۔ صرف ما آف سوں۔ سائیں 10 روشا جنگ بیتا، دہمی روشا بتر ہمیرگیں زورے لاسی کہیا انتہا چینیو۔ 11 ماہ شفا ڈپٹی تا۔ ہاں۔ برے سے کسے آ خیال کا، کسے وفت، ایش یا شفا جت یہ شے، شو آز منا اے روش کی۔ ما دی خیال کا، ایش یا دی خیال کا۔ ایش یا افتی بیداری تک مکاو منا شفرشو۔ ما افتی بیداری تک۔ دہمی روش جنگ گوستا، 11می بانگوا ما خیال کتا، روش درکفتا، ما تا ملیشا گار ہے۔ ہاں۔ مورچہ خالی ہو۔ ہاں۔ چینے ما پیدا پودا خیال کتا، کوئی شے چینے۔ سائیں وقتے دوربینے گونو یکیا، آہیا دوربین آرتا، ما دوربین لاتا، ما دیتا۔ زہم یا تفر یا ملکی۔ گڑا سائیں جنگ ڈکتا، گڑا ملیشا اے بویں آتکا، گڑا ایرگیں ہتھیار آتکو، تو یقینا کن۔ گڑا پنچمی روشا، ششمی روشا، پدا ڈا جنگا آں زور بست، آ کہ گندگا گشگا مزنیں فرقے ہو، ٹہکا سوختی گو، زپکا و سرچک جوڑ گرند گرند ہو، تھی کوئی شہ چینی۔ ہاں۔ یہ بانگوے سائیں، یہ مورچہ یا شے بتکا، یکے چوک نفت ٹہکا، کہ ہمکنے ٹہکا اشتئی، مئے درنگ متھا ماناتکا، مئے درنگ متھا ماناتکا، ہمکنے گڑ سنگ کو گپھل لیٹیں تو چو کوٹھ بالا۔ ایر کت کا سٹ سو دی۔ بزدارا گوشتا نی ہمتا کنے گالوارے شے کا پھلانو مورچہ شے بسکگیں، ہمودا توپکاں کلاں یا برے جنے۔ کزاں یا اے جنوخ میری یا میں مشین پھشی۔ ہاں۔ سا گالوارے شے کوڑا سائیں ہمودا سدھا کسو تر 10 10 کارتوس جسائش، 5 10 جسائش۔ مشینا چپ کتا۔ مشینا چپ کتا آروشا۔ باقی توپکاں جنگ بیتا، بیتا، بیتا سائیں۔ را باقی توپکاں ہمیرگا جنگوک۔ ڈیہ بدئیگا دھواں ہو۔ ٹاکا ماکا چینی ہو۔ ہاں۔ زلکا ہو۔ سارینی ٹائمو تقریباً سردارا گڈی مردیں دسا۔ بزدار گالوارے شیں کہ منا پی یا لوٹائیں تا مشتگاں، پی یا لکھتا و داتا۔ ہاں۔ ٹھیکہ معاف ہیں ترا بزدارا۔ صرف مہربانیاں کن، تی بزدارا کھڑو کن، پٹواریاں بل ڈگارانی کچ۔ ہاؤ۔ شے فائزیں بلے ددی کاڑا، ڈگاراں مہ کچاں، پی یہ گوشگیں شے واسطہ، لڑانی واسطہ، جھگڑانی واسطہ، دعوانی واسطہ، شے فائدہ ہیں۔ ٹھیکہ مچی نگراں بزدارا کھڑو کن۔ نی مہربانی آ کنے، نی کستے ٹھیکہ لکھتو داتے معاف کتے۔ نی بلے دے سی کاڑا، بلاں ڈگاراں کچی کھڑو بی۔ ہاؤ۔ بل سی کاڑا۔ سائے بزدار سائیں ما جنگ نے ما مرتا۔ باقی بزدار اللہ پاکا بچائیں تا۔ ملیشا ما تاں سو پدا پول کا۔ ما یکیں دیسوں۔ کوگل ما چی نہیں سوں گشتی ٹرک پھری اشتگوں ما تاں سو دکانداراں ما پول۔ ہاں۔ یکیں شا دیسوں کفانا۔ ہاں، کفانا، کھڑدے ما دیسا۔ ہاں۔ وہ گلورشن، آ گشتی ما ٹرک پھری اشتگوں ما ٹرک چی نہیں سوں۔ ہاں۔ پدا سڑک جوڑے تھا، ہملا سڑک چی نہیں ہو۔ ڈیڑھ باری چکا مڈی لڈ کا آرتا ہے۔ ہاں، ہاں۔ پدا سڑک جوڑے تھا، مکر کومو دیر کسوں تھا۔ لاڑو لاڑا ٹرک شتا۔ دی اندر را چی نہیں ہو۔ گڑا سائیں بزدارا گوشتا، نی ٹھیک ہے۔ نی بلے ددی نی تھی میں کار چی نہیں نی۔ ٹھیکہ معاف کتے سردار گوشگیں۔ نی بلے دسی کار۔ ما آتکوں سائیں۔ پدا ما آتکوں لوگا ڈا کیس بیتا میں چکا۔ ہاں۔ گڑا کیس بیتا میں چکا سائیں۔ گڑا ما اشتو پیش کیا حاضر بیتوں۔ ہاں، نہ، پیش مشان بدن بزدار چکا کیس بیتا جنگا۔ نہ، نہ۔ ہاں۔ درو گلار سنگر۔ ہاں، میں بزدار چکا جنگا گون سو۔ گلا بیتا۔ ہاں، ہاں۔ جنگ داتا ہمیں دو لاڑا۔ اے دو لاڑا ہے، کوئی کسے نام نیات کی، صحیح نہ خصی بولتا۔ آں، انجے حالے نہ چی نشتی۔ ماش تو پیش بیتوں سائیں، ما گرے رشتوں، کھڑدے پہ پیش چین بیتوں، آں اتکا گفتوں تر۔ ہاں۔ برا گفتوں تر۔ ہاں، گڑ تو لوگ اشتا برا گفتوں تر۔ لوگ ات گفتوں تر۔ گڑا سائیں، آں یہ جیلا ہند چین تر دیر وا راجن پورا کائی ہندا پر تو گون تر۔ ہاں۔ گڑا بزدار ایرگنی ایک نام نیات کی، نا صحیح گو، آں بزدار پاد آتکو، سرات کی بے کیس ہیں، سردار پاد آتکا، گڑا سائیں لڑسوں، او گلورشیں بوژگا، بزدارا جنانا، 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 سال اندرا مئے دمبید بتکو۔ ہاں۔ سال اندرا مئے دمبید بتکو۔ ما سائیں آتکوں لوگا، گالواری شیں۔ ما قصہ ہمیش ہیں، ما شاہ بلوچ ہیں، براتانی اگا پیش کنگانی، او گالواری شیں، اللہ ہی رکھ۔ مہربانی ایسے، مہربانی، شکریہ۔